أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله الصلاة والسلام عليك يا رسول الله أما بعد السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. برادران، پدران، مادران و عموما تمام مسلمان های روی دنیا، چقدر که شما شاهد بدین یک چند روز پیش ما یک ویدیو ابرشنی موندیم، یعنی خیر برای خانه معیوبان، خیر برای خانه یتیمان، خیر برای خانه موسفیدان و در برابر این ما یک چند سراغه های داشتیم که مقصد میخواستیم در زمستان یک با یک لباسا تامینشون کنیم، با یک خوند خوراک تامینشون کنیم. مقصد که شرایطشون به نهایت سست است. ما هم که یک ویدیو ابرشنی مونده بودیم و بعد وعده کرده بودیم که مقصد به طریق ویدیو شما را میرسونیم که چند سوم در کدام راه صرف کردیم، چقدر کردیم. و بعد بسیاری از برادرها مقصد سوال کردن که برادر تو وعده دادی که مقصد ما ویدیو میمونیم، ما خیر کردگی مون در کدام راه خیر کردیم، گفتی ویدیو میمونه، ویدیو نبرآمده. میخواستم برسانم شما دا که برادرها ما وعده داده بودیم که 25 دکبر انشاءالله ما کار سر میکنیم، خیر سر میکنیم. انشاءالله ما در وعده مون میستیم، ما وعده خلافی نمیکنیم. ممکن با بر وقت ترک هم سر کنیم. و بعد حال هموشمه که ما مقصد نیت کردیم که چند سوم در کدام جا باید صرف کنیم، موافق همین سپیسکر که در کدام معیوب خانه چند گودک، برای چند گودک ما باید چند سوم صرف کنیم. مقصد ما همه از سپیسکر کردگیم، حال هموشم جمع نشده برادر. این مقصد امروز بگیریم 18 نوامبر ما همین روز جمع کردیم تا همین روز 51390 روبل. 51390 روبل این به نهایت خوبه، بهترینه. مثال مقصد در مدت کوتاه ما تا همین درجه رسیدیم که مقصد همه کودم ما را باور میکنه، همه کودم ما را دستگیری میکنه. ما خرسندم به نهایت از رحمت الله به همه شما که مقصد باور کردین، دستگیری کردین. انشاءالله باوری دارم که تا 25 دکبر مقصد ما ممکن بر وقت سر کنیم. انشاءالله ما سر میکنیم کار، با همتون خبردار میشه. و بعدا میخواستم درباره همین خیری که ما تشکیل کردیم برای ثواب و درجات یعنی یک کم ترک سخن کنیم. انشاءالله با خوب میشود. پیغمبر خدا محمد صلی الله علیه و سلم میگه که 7 طایفه هست که در روز قیامت، در روز محشر در سایه عرش پروردگار قرار دارند. یکی از اون طایفه ها همین شخصانی هستند که خیر میکنن با دست راست، دست چپ ایو خبردار نمیشود. یعنی این معنی امور را داره که برادرها امروز همین برادرایی که در کارتای ما سوم پرتوفتن، در نمره تلفن ما سوم پرتوفتن، همین برادرها مقصد خالص الله برو وردن پرتوفتن، ای کار یا هیچ که درک نداره. حتی ما خودم نمیدونم که کی در کارتای ما پرتوفته کی نپرتوفته. حتی همین آدمایی که ما خودشون در یک کمیونیته زندگی میکنم نمیدونم که هم یا پرتوفتن سوم یا نپرتوفتن. مقصد ای کار هیچ که درک نداره، تا خدا میدونه و خودش. برای هم خیلی بهترین خیر میشه و بهترین مقصد ثواب و درجات به نهایت زیاد داره. خداوند خودش وعده کردگیه که خداوند میگه کدامی که در راه ما برای ما یک دست یک یتیم را میگیره، دست یک کمبغل را میگیره، مثلا یک سوم خیر میکنه در ساختمان مسجد یا در دیگر راهی ها خیر میکنه، مقصد ما 10 کرات او را خیر کردگیش را میگردونم. انشاءالله در این دنیا خداوند خودش وعده داده که 10 کرات ما در این دنیا میگردونم، با در روز قیامت انشاءالله پاداش ما را میگیره. خداوند میگه که براستی جایگاه شخصانی که ایمان آوردند و کارهای شایسته کردند باغ‌های جنت الفردوس است. برام که برادرها امروز ما را خداوند قوه کار داده، توانایی هستیم که کار کنیم، مقصد برای خودمون سوم کار کنیم. ما باید چخری که در یگان جا کار میکنیم مقصد نلوگ دولت هم میسپاریم. مثال در همون جا کار کردی، مثال یگان پتین میکنی و یگان نلوگ هم میسپاری. مقصد ما باید خداوند امروز ما را دست و پا داده، ما سالمه. مقصد ما هم باید نلوگ خداوند را بسپاریم. مقصد ما باید از خداوند راضی باشیم که مقصد در راه او با همین چیزی که ما مهنت میکنیم، چیزی که خداوند دستای
мисол ба қуввати пӯҳӣ, ба қуввати чашми бинову гӯши шунаво додай, мо бояд сипосгузорӣ кунем, мақсад раҳмат, мисол розӣ бошем аз Аллоҳ ва як саҳми худмона мақсад дар роҳи Аллоҳ биспорем, яъне ба забони имрӯза бигирем, мо бояд налоги Аллоҳа биспорем. барои ҳамин бародарон бо дар баробари худованд ваъда кардагия ки мо ҳам дар роҳи Аллоҳ сум меспорем. мақсад сум хайр кардан и камшавии молу мулк нестай. хайр кардан яъне зиёдшавии молу мулки мои худованд ваъда додагия. бояд бодига такрор мекунем ки кадоме ки дар роҳи Аллоҳ 100 рубл новабаста кадом сумай худованд 10 баробар зиёд мекунад, ҳамура мегардонад ва боз ҳам дар рӯзи қиёмат иншоаллоҳ подоши вай мерасад. ва баъд бародаро илоҳи шумо эҳтиромона хоҳиш мекунам, кадоме ки ҳамин видеоро тамошо дора аз барои Аллоҳ мақсад ман боварӣ комил дорум, 100% боварӣ дорум ки ягон таймо ба 100 рубл валлоҳ қасам камбағал намешавем. ин 100 рубл як суми аст ки мақсад мо метавонем ки озод дар ягон пирашки сарф шудем, ягон гадора дар ин метро будем. иншоаллоҳ ман боварӣ дорум ки ягон кас камбағал намешавад. не ки мо дастаҷамона ҳамин сума ҷамъ кунем, мо метавонем ки як каса як паражени биброрем. ва баъд дар охир бародарое ки 100 рубл, 50 рубл ё 30 рубл намедонам 10 рубл ам гузарондагиян, баъд телефон кардагиян, бахшиш пурсидагиян, мақсад бародаро аз шумо эҳтиромона хоҳиш мекунам ки бахшиш напурсед, илтимос аз барои Аллоҳ ту чери зурастид хайр кардӣ, худованд айнияти ту огоҳай. мақсад шумо айма бахшиш мепурсен, мақсад ман худам нороҳат ҳис мекунам, барое ки шумо айма қарздор нестен. мақсад вақте шумо айма бахшиш мепурсен, ман худам нороҳат ҳис мекунам. барои чӣ нороҳат ҳис мекунам? барое ки ман фикр мекунам ки ба сари шумо як бор шидагӣ, мақсад як дар сари шумо як бор хидмат ҳис мекунам. барои ҳамин бародаро илтимос эҳтиромона хоҳиш мекунам бахшиш напурсен. як бори дига мегӯм бародаро номерои карта, номерои киви кашидоб ва баъд номерои билайн ки метавонед аз тамоми ҳамин Тоҷикистон, Ӯзбекистон, Қирғизистон фарқ надорад, тамоми давлатҳои СНГ метавонед ки дар ин номерои билайн шод партоен. фарқ надорад 10 сумай, 100 сумай, 50 сумай фарқ надорад. иншоаллоҳ мо агар ҳама каса ҳамин ҷамъ кунем, мақсад ҳамин суми ночиз як чиз мекунем, мо иншоаллоҳ мерасонем бародарода. салому алайкум ва раҳматуллоҳи таъала ва баракатуҳ. бародаро худованд ҳам нигаҳбон бошад дар амони Аллоҳ.